جی بالکل، یوریا کھاد کی عدم دستیابی اور شارٹیج کی وجہ سے یہاں احتجاجی مظاہرے مسلسل جاری ہیں۔ اس سے قبل بھی دو مرتبہ احتجاجی مظاہرے کیے گئے ہیں۔ اب تیسری مرتبہ یہاں جماعت اسلامی کی زیر اہتمام احتجاجی مظاہرہ کیا جا رہا ہے۔ یہاں مین روڈ کو بلاک کر کے دھرنا دیا گیا ہے، جس میں مختلف پارٹیاں یہاں شامل ہیں۔ مرشی مئے کستے احتجاج صرف ہمے خاطر بیسی ہے، ہر گاہ کہ گوادر عوام درکتگا سڑکاں لفا وتی حق گرگا، مرشی جعفر آباد عوام ہمے خاطر درکتا وتی حق گرگا واسطہ۔ مئے گورا ساری ٹائم آف نیا، مخلوق کستے تھنا برگا سا، مئے نیانی چک کسن مدن آوانی واسطے آف نیا، اور مرشی کستے مئے کھاد نے، گندم مئے فصل کستے تیار ہیں، آئی واسطے کھاد نے۔ ایندا انتظامیہ کستے عوام ءِ دشمن بیسو نشتی ہے، نہ کہ عوام واسطے کستے خوش ہے۔ ما انتظامیہ کستے کل پیش پیش چیف سیکرٹری بلوچستان، وزیر اعلیٰ ہمیں جو مئے ڈی سی ءَ، مئے ڈسٹرکٹ کش ایشی ءَ درا کن۔ شارٹیج پیدا کر کے لوگوں کو ذلیل کر رہے ہیں، لوگوں سے جو ہے نا بلیک پہ بیچ رہے ہیں اور اس پہ کمیشن کھا رہے ہیں۔ ہم ان کو کمیشن کھانے نہیں دیں گے اور آج ہم اس یہاں پہ دھرنا لگا ہے، یہ دھرنا اس وقت نہیں اٹھے گا جب تک یہ بدتمیز نالائق ڈی سی یہاں سے فارغ نہیں ہوگا۔ ہمارا آج کا مطالبہ یہی ہے کہ یوریا ہمیں ملنی چاہیے، کیونکہ ہمارا واسطہ جہاں پر ایک ہمارے نالائق ڈی سی صاحب سے ہے، اور نہ وہ پانی کے مسئلے میں فعال ہے، نہ وہ یوریا کے مسئلے میں فعال ہے، نہ کوئی گیس کے مسئلے میں فعال ہے، نہ وہ امن امان کے مسئلے میں وہ فعال ہے۔